ጎጅለለው ግዚያዊ ቤት ምክር ትግራይ መስወከልተ ሃገራት ዓለም ዘትዩ አበ ማዕቆቢ ስደተኛታት ተጋሩ ኡምራ ኩባ ሓደጋ ባርሓዊ አጋጢሙ አበ ምዕራብ ትግራይ ዝርከቡ ሓይልታት ኢትዮጵያ አበ ልዕሊ ዓለዎት አዘዝቲ አርሚ ሰብዓ ምስጢራዊ መጥቃዕቲ ዝገብሩ ቀንጸልታ አካላት አዋፊሮም ሰላምታና እናብዘለሁም ወይብጻሕኩም ክብራትን ክብራን እዚ ድምጽ ብዙሃን ሮራ ሚዲያ እዩ እንሆ አበይት ዜናታት ዝዕለት ጎጅለለው ግዚያዊ ቤት ምክር ትግራይ መስወከልተ ሃገራት ዓለም ዘትዩ ጎጅለለው ግዚያዊ ቤት ምክር ትግራይ ሎሚ 29 መጋቢት 2017 ዓመተ ምህረት مسوكلت هاجرات إنجليز كندا جرمن فرنسا أستراليا طاليان سويدن نرويج فنلاند دنماركن نيذرلاندن تراخبو كم تفلتو أبتزته هلو بوليتيكا وهو تجراين ممرراي جزاو ممحدار تجراين مسرت زجبر نتبتات كم زلعلة تجلسون أتي لوها جوجلا بتوسخي أبى متنخارن جدا جزاوي بيت مخر تجراي كمون أبى فزاز ما وعلي بريتوريان من بلاست مزابلتن مسرت زجبرة زتا غير اللون تخلو كاس على مرسعة تجراين تزامرت قداياتن أتي أبادي سوابا إكايد زلو زتا كأن تخرات استجبر اللون زعبات اليوم نتجوجلا لوخ قدم يلوم أمباسادر أمريكا بإثيوبيا أمباسادر ماسينغا تمساسالي زتا مكيادوم ذكريوم هذا معقوبي سدتنيات تتغارو أمرا كوبا حدقا بارحاوي أقاتيمون ماي زين ماي يلن بسنكي انت تاوكينات كاب ماموق بيتومن مربتومن تفناقلهم بمعسكرات السودان ابزي قارص معالتاو موتن صنتتن زركبو تغارو بتدغاغامين حدغا بار حوي እና ተቃልዑ አዶዳ ሞትና ሆኑ ይርከው አቡሽቴ ሐዶርህን ኻላይ ግዘ ዘጋጠመ ከቢድ حدغا بار حوي መንቀሊኡን አብሰብ ዘብጽሖ ጉዳትን ምጽራይ ይግበረሉም ዘሎን ካብት ኻቢ ዝተረኸ ሓበሬታ ይርድ እዚ ከምዚልና ሃለወ 75 ተጋሩን ምዕራብ ትግራይ ብዝወረሩ ሓይልታት ብዝበጽሖም በደል ናብ ሱዳን ተሰዲዶም ከም ዘለው ተሓቢሩ ካብ ምዕራብ ትግራይ ከተማታት ዓድጎሹ አደባይን ሑመራን ተሰደዱ ተሞገናት بمسمر حمدايت ناب سودان مستقرو تكال سدتنيات ودو حرات منقسات كم استقبلهم تقليسوم سانات مناسين أرقاويان نزركبوهم تموغنات المراب تقرأي أنصار تقارو زاقن عافلو قواسم هلو عافلتهم نومي عسران تشاعتن مقابيت كلتشهن عصر تشوعتن عامة فرت أبهاجر سودان ماخل معقوبي سدتنيات تقارو راكوبان زغاطما حدغا بارع منبري سدتنيات تغارو 10 تغزاوتي ملو بملن تقاصلو 4 باقعون تقاصلن اتي بارع حاوي بربرب حزبي نغزيو تطو كبل كيلولو اتحزب غنا حزون اب حيال وطري سغات اتيو كم زلو تغليصو قدمي سوسنو معالتات اغاطيمو بزنبره حدغا بارع خلت عشلات حصاونتي بت حدغا حاوي تقاصلهم هيوتهم كم سانو يذكر
ኣብ ምዕራብ ትግራይ ዝርከቡ ሓይልታት ኢትዮጵያ ብላዕለዎት ኣዘዝቲ ኣርሚ 70 ምስጢራዊ መጥቃዕቲ ዝገብሩ ቀንጸልቲ ኣካላት ኣዋፊሮም ደመቀ ዘውዱን ተወለድቲ ኣምሓራ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያን ኣብ ልዕሊ ኣመራርሓ ኣርሚ 70 ብሽፋን ዘብዕተ ከዘ ዝበሃሉ ዕጡቃት ስጉምቲ ንኽውሰደሎም ኣብ ስምምዕ ተበፂሕሎም ነቲ ስጉምቲ ዘተሓባብሩ ልምድን ብቕዓትን ዘለዎም ኣባላት ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያ ተወለድቲ ኣምሓራ ብውሽጢ ተሓሪዮም ምድላዋት ዛዚሞም ኣለዉ ቅድሚ ስጉምቲ ምጅማሮም ግና ሎሚ ንግሆ ዕለት 29 መጋቢት 2017 ዓመተ ምህረት ንኣርሚ 70 በዝሑን ተዓጠቑ ዕጥቅን ከምኡውን ስነ ልቦና ሰራዊት ኣርሚ 70 ኣቀማምጥኡን ዘጽንዑ ሰለልቲ ብመተማ ገይሮም ዘይሮም ናብቲ ሰራዊት ኣርሚ 70 ዘለዎ ጉዕዞ ጀሚሮም ኣለዉ ነቶም ሰለልቲ መንገዲ ዝመርሑን ዘተሓባብሩን ሱዳናውያን እውን ከም ዘለዎ ተሓቢሩ ኣካል TDF ዝኾነ ኣብ ስደት ዝነቆጠ ኣርሚ 70 ካብ ሕሞራ ኣብ 20 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከብ ብምዃኑ ንምክልኻል ሃገር ኢትዮጵያን ዕጡቃት ሓይለ ኣምሓራን ዓብዪ ስጋት ሓዲርዎም ሕጋዩ ምልክት እዩ ክብሉ ብዙሓት ፈለጥቲ ውሽጢ ይዛረቡ ክቡራትን ክቡራንን ንሎሚ ዝሓዝናዮም ዜናታት እቶም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ኣዚና ነመስግን ሰላም እዚ ሮራ ሚድያ እዩ መደባትና ቀልጢፎም ክበጽሕኩም ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ